السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ اساں موجود ہیسے آستانہ عالیہ حضرت جلال الدین بخاری رحمۃ اللہ علیہ المعروف زہر پیر۔ ایکوں زہر پیر کیوں آکھیا ڳئے تے اور ایندی کیا ہسٹری ہے؟ تاں ایندی جیڑھی ہسٹری اے ہے کہ مقامی بزرگان نے جیڑھی ایندی ہسٹری ݙسی ہے کہ قدیمی اتھاں کے ہندو مہاراجا دی حکومت ہئی۔ ہندو راجا ہئی اتھاں کے جیڑھا او اتھاں مسلمانیں تے ٻہوں ظلم کریندا ہا۔ تاں زہر پیر سرکار اوچ شریف توں تشریف گھن آئے۔ تاں اتھاں تبلیغ واسطے جیڑھا ہے ہندو راجا کنے انہاں نے تبلیغ کیتی۔ تاں ہندو راجا کوں جیڑھا ہے، جیڑھی اے تبلیغ ہے، انہیں کوں بڑی ناگزیر لڳی۔ تاں آپ جیڑھا ایں جا دے اتے اذان ݙتی۔ تاں اوندے جیڑھے ہندو راجا دے جیڑھے چیلڑے ہن، انہیں آکھے تاں اے تاں سئیں اتھاں اذان ݙیندا کھڑے، جیکوں تساں، او تاں کوئی اسلام دی کوئی ڳالھ کریندا کھڑے۔ ہوں وقت ہندویں کوں کیا پتہ کہ جیڑھا نہ ڄاݨدے ہن تے انہیں کہ اذان دی فضیلت کیا ہے۔ تاں او جیڑھے آوݨ سیتی آپ کوں اتھاں کر اوندے چیلڑے آئے تے آپ کوں اتھاں کر شہید کر ݙتا ہنے۔ تاں آپ دے اے قبر تے اے مزار جیڑھا ہے اتھاں موجود ہے، اے ہک قدیمی مزار ہے تے اے تقریباً ایکوں 400 سال آکھ سڳدے سے یا غالباً 300 سال، یعنی کہ اے ہک قدیمی جیڑھا ہے مزار ہے۔ پچھوں جیڑھا اوچ شریف توں ڳلینے ڳلینے او اڳے جیڑھے بزرگ اے نکلدے ہن نا، اللہ دے نیک بندے ول پچھوں آندے ہن، پتہ کریندے ہن، تاں انہیں نے پتہ کریندے کریندے اتھاں کر پہنچے، تاں آپ دا پتہ لڳا، تاں آپ اتھاں شہید ہن۔ تاں انہیں نے پچھوں جیڑھے بزرگ آئے ہن، اللہ دے نیک بندے جیڑھے آئے ہن ڳلینے ڳلینے، انہیں نے انہیں دا ناں جیڑھا ہے حضرت جلال الدین بخاری رحمۃ اللہ علیہ ݙسیا، تاں المعروف زہر پیر سرکار۔ تے زہر پیر سرکار دا جیڑھا ہے ہر سال عرس مبارک وی ہوندے تے اتھاں میلہ وی لڳدے تے ہفتے وائز اتھاں کر کشتی دا، پہلوانیں دا کشتی دا مقابلہ وی ہوندے۔ تے اتھوں زہر پیر دا جیڑھا میں فاصلہ ݙس ݙیساں کہ احمد پور شرقیہ دا جیڑھا فاصلہ ہے 10 کلومیٹر ہے تے بہاول پور دا جیڑھا فاصلہ ہے 40 کلومیٹر ہے۔ اے مین نیشنل ہائی وے تے ہے۔ ایکوں ݙو لنک روڈ لڳدن، ہک روڈ جیڑھا ٹبی ہوت مہار قصبہ کوں ݙو ویندے تے ٻیا جیڑھا روڈ ہے بستی پنݨا ہے قصبہ اݙے ویندے۔ تے اتھوں دے جیڑھے لوگ ہن، ٻہوں اچھے لوگ ہن، ٻہوں پیار والے لوگ ہن۔ تے اتھاں کر جامع مسجد وی ہے زہر پیر سرکار دربار دے نال۔ تے اتھاں کر او جامع مسجد دے نال نال مدرسہ وی ہے، اتھاں بچے قرآن پاک دی تعلیم وی حاصل کریندن۔ تے زہر پیر سرکار دا جیڑھا علاقہ ہے، اتھاں زہر پیر مامے والا جیڑھا سٹاپ ہے، زہر پیر جیڑھا سٹاپ ہے، زہر پیر مامے والا ہیں واسطے آکھیا ڳئے کہ اتھاں کر جیڑھا ہک بزرگ ہن ماما ملک اللہ رکھا کھوکھر صاحب، او انہیں کوں ماما سݙیندے ہن تے او یعنی کہ انہیں نے جنہیں نے ایں سٹاپ کوں آباد کیتا تے ایں واسطے ایندا ناں ہے مامے والا سݙیا ویندے۔ اوں بندے اللہ رکھا کھوکھر صاحب کوں ماما سݙیندے ہن، جنہیں نے آباد کیتے، ایکوں ول زہر پیر مامے والا سݙیا ویندے۔ تے اتھوں دے بھائی محمد سجاد صاحب ٻیٹھن تے میں انہیں کنے پچھساں کہ زہر پیر دے بارے میں دے تھوڑا جیہاں مختصر جیہاں ݙسیسن، مختصر جیہاں۔ السلام علیکم۔ اتھاں بھائی جان آنن جمعرات تے وی اکثر اتھاں کرے عقیدت مند آنن تے ستاں راتاں کیتے وی آنن تے ٻہوں دور دراز توں آنن جنہاں نے منتاں پوریاں تھینن تقریباً۔ تے اتھاں اکثر رش رہ ویندے جمعرات والے ݙینہہ۔ تے عقیدت مند ٻہوں دور دراز توں آنن، اتھاں منوتیاں وی ݙینن، انہاں دے جو وی ہے۔ جی، بھائی محمد سجاد صاحب ݙسیندے پئے ہن، اتھاں دور دراز توں عقیدت مند آنن تے اتھاں منوتیاں وی ݙینن، اتھاں کر قافلے وی آنن، دور دراز توں قافلے جیڑھے زیاراتی قافلے ہوندن، اتھاں دور دراز توں آنن۔ تے اتھاں کے عقیدت مند دور دراز توں آندن۔ جی۔